يكن له كفوا أحد الله أكبر أعوذ بالله من الشيطان الرجيم سورة الإخلاص مكية بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر سورة الفلق مكية بسم الله الرحمن الرحيم حافظ قرآن دے جننے قرآن پاک کا حفظ باندیات کو محمد احمد ولد خالد خان محمد احمد ولد خالد خان دم قرآن پاک کا حفظ باندیات کو مبارکباد وردوائیو ورسرا دویم محمد حماد ولد خالد خان دا دوارا رونا دی ماشاءاللہ دا نورم دا خوشحالی خبر دا جی بیو کور کی دو حافظان دا تیار شو پیدا شو دا والدین دا پارا دیر دا خوشبختی و خوش نسبتی خبر دا محمد احمد اور محمد حماد ولد خالد خان دین آباد ناظری والا تکم طلبہ کرام دی مصور ولد خانی رحمان مصور ولد خانی رحمان بل طالب علم محمد طلحہ ولد اختر علی محمد طلحہ ولد اختر علی دریم محمد سعد او ولد ارشد علی او بل محمد طلحہ ولد ارشد علی دا دوار مرور علی محمد سعد او محمد طلحہ دا ارشد علی سے بچیان دی بناظرہ بات قرآن پاک ختم کو بل طالب علم زریاب ولد اورنگزیب زریاب ولد اورنگزیب بل طالب علم حسین ولد سراج خان حسین ولد سراج خان او اخیری او اوم نمبر دا ناظری طالب علم اسحاق ولد پوان خان اسحاق ولد پوان خان ادب راشی خجی و دی مدرسہ کی قاری سے ابتدی طلبہ کرامون امتحان اغشتو باقی کی تکم و معشومان و پوزیشن اغشتی دی داغی نمون بزرزر اخلما او علماء کرام بولا انعام ورقی فہی پس کی اول پوزیشن تکم دیا خوشان خان ولد عجب خان خوشان خان ولد عجب خان دراشی دو فہی پس کی اول پوزیشن اغشتی دی ماشاءاللہ مبارک شاہ دویم پوزیشن امیر حمزہ ولد عبدالسلام امیر حمزہ ولد عبدالسلام دا بہی پس کے دویم پوزیشن اغشتے دی دریم پوزیشن نعمان خان ولد حلیم خان نعمان خان ولد حلیم خان دین آباد ناظرے والا بناظرہ کی تکم اول پوزیشن دی اگا طلحہ ولد اختر علی دا طلحہ ولد اختر علی دا ڈاکٹر سے افضوئی دی طلحہ ولد ڈاکٹر اختر علی دویم مصور ولد خانی رحمان مصور ولد خانی رحمان دریم نمبر زیشان ولد شبیر احمد زیشان ولد شبیر احمد دا ناظرے والے قائدہ کی تکم طالب علم اول پوزیشن اغشت دی دا بنم دی محمد مصطفیٰ ولد عمر خان محمد مصطفیٰ ولد عمر خان قائدہ کی اول پوزیشن اغشت دی دویم پوزیشن یاسین ولد اسد گل قائدہ کی دویم پوزیشن یاسین ولد اسد گل اور دریم پوزیشن قائدہ کی حامد ولد نوید خان حامد ولد نوید خان دارا طلبہ کرامو چی امتحان کی کامیاب شروع اول دویم دریم پوزیشن اغشتو ماشاءاللہ جزاکم اللہ یہ رہی کشنی فرما سے جزاکم اللہ درین آباد لفظ
الصالحين